نمازی سیاد کیتا مسجد وچ اعلان سیدا نے میری 4 سالاں دی ہائے بھائی لوگ جڑی مار گئی ہے وچ الحمدللہ آلا نل دعا نمازی سید کیتا مسجد وچ اعلان سید نے میری 4 سالاں دی آیا لوگ جڑی مار گئی رج لو نکھلے با کل بابا بہن ککڑیاں لے ہاتھ تے رو نکھلے تلو رو کیا نکھلے عید کوئی نہیں میاں چواون والا دور دہا مہمان کوئی آن شریک جنازہ تھی وے میرا تھی گئے الحمدللہ جی جان مالک تو کسی کا محتاج نہ کرے عبادت بن پڑے گھر وطن نہیں کوئی ذاکری دعوی نہیں میں نوکر بابا آزا نلباد نمازی سیاد کی مسجد وچ اعلان سیدہ نے میری 4 سال مار گئی ویچا سینے پہ ہاتھ مار بندہ ہے گرم نال نہیں جھکتا الحمدللہ میری 4 سالاں بہن لوگوں جڑی مار گئی مہمان کوئی آن شریک جنازہ تھی وے میرا تھی گئے مالک تو نوز رکھے مالک تو کسی کا محتاج نہ کرے سلوات اکھ صاف کر کے بواز بلند پڑھو اجازت دے ایک شعر قصیدہ پڑھ عباس کے پرچم کو ذرا غور سے دیکھو تھوڑا تھوڑا بولے سو عباس کے پرچم کو ذرا غور سے دیکھو پرچم پہ چمکتا ہوا ایک ہاتھ سجا ہے پرچم پہ چمکتا ہوا ایک ہاتھ سجا ہے یہ ہاتھ جو جھکتا نہیں ایک پل کے لیے کیوں در اصل اس ہاتھ کو محمد کی دعا ہے ہاتھ بلند ہے بابا جی کیمپس کے اوتے علم لگے ہوئے ہیں بابا جی
باہر والا بندہ آئے تو نال والے تو مونڈا ہلا کے دے ولا والاں دی وستی ہے ولی والاں دی وستی ہے ولا والاں دی وستی ہے ولی والاں دی وستی ہے زوارا دہ جو قسمت جلی والاں دی وستی ہے زوارا دہ جو قسمت جلی والاں دی وستی ہے جڑی وستی اُتے پانچ سات علم جھکے نظر آون اشارہ کر کے لوگ آدھن علی والا دی وستی ہے بہت مہربانی حد سلامت رامن اجازت سناوا قصیدہ بواز بلند سلوات پڑھو بھائی دے حکم دی تمیل قصیدہ ملکی فید میں قصیدہ پڑھنا چاہنا مولا تقی علیہ السلام دا تھوڑا جی اپنے امام دا چچا باسو تارو بیان کرنا چاہنا نام محمد ہے لقب تقی ہے لقب مرتضی ہے والد نام خزران خاتون نے میرے امام دی آمد دی جگہ ہے مدینہ منورہ تاریخ ہے 10 رجب میرے امام دی کنیت ہے ابو جعفر جاگ دیتا بیٹھے وے آئے جازہ سناواں بواز بلند صلوات پڑھو ہو اللہ میرے نو چنگا لگ دائے جدا مولا تقی ہوئے بہت مہربانی اللہ میرے نو چنگا لگ دائے جدا مولا تقی ہوئے اللہ میرے نو چنگا لگ دائے جدا بڑا ان کی دی بیٹھو ان چکر دلو ہاتھ بلند بولو ہائے لاری سمجھ آنی پہ بھائی جان بند نہیں بلند بندہ میں عقید بلند ہر مقام دے درانا آپ زمزم دے نال بھائی آپ زمزم دے نال دھلی ہوئی ہونے زبان جڑی علی علی کریں گے نبی نبی کریں گے اللہ میرے نو چنگا لگ دے جدا مولا تقی ہوئے لوے ہاتھ بلند بولو ہے دری او شیر سلام حلال موالے دے ہاتھ دے جن جن مقام دے بیٹھو پوری تو لکیا بھائی لب دے دا مدینے پاک وچ شین شاہ رضا دے گھر امامت دا نوا پیشوا آیا اے من سب ون کے ملدا ہے مالک تو وسدا رکھے اتنا بلند پائے میں راضی کھڑا میرے امام کے سامنے 9 جدا سال 9 سوال منگایا ایک بہت بڑے عالم میرے مولا سے سوال کیتا میرے مولا اس کے پاس لے کے قبلہ آپ کا تو سوال ہی غلط ہے
ایسا جواب دیتا 900 عالم دا منہ پھر گیا جج مقام دے بیٹھے پورے تو میں نہ مولا دے پاس رے کدے ہاتھ میں نہ سان او کیا لا سلامت رہا مندر جی بہت مہربانی جو ہاتھ بلند ہے دری میرا مولا دیا دل میں نساوا شہر ایک بندہ دے میں دیکھا ہے 9 سال دا بچہ جے کو کائنات جھکدی پئی ادے میں بڑا حیران ہویا ادے میں جا سوچیا تے گھڑم دے ناک تو سوار گزری ہے میں دیکھا وہ بچہ جڑا میرے پاس دیکھ کے ادے اے بندے خدا سارے بارش غلط نہ سوچا کر ادے میں بڑا حیران ہویا میں کہ بچہ تو کوئی جادوگر جڑے میں دل دی گل پوچھ گئے ہیں اس نے امام اس دے پاس لے کے ادے سر جادوگر نے آتر میں ساواں ہاتھ سلامت راون ہاتھ بلند ہے دری میرا مولا دیا ہاتھ میں ساوا پڑھو ہاتھ بلند والا ہے جڑے بند رون آئے بے کبا گے فدک دا لالچ نہیں تے دارا اصلی گالی بھیاں بی بیاں دے میلے حسن و زائن دے قتل دیا اتھا مہران لگ دیا میں بڑا محمد جی کی غربت بندہائی نے کرے الحمد حسن حسین دے قتل دیا اوتھا مہرا لگ دیا ہو جانے قائدہ
رونے والے لوگ ممبر دی جدی قسم ہے غریب حسین کو ہر کوئی یاد ہے تے دار آزال غریب علی او جن جی دے ہاتھ رکھ پاسے تے ماں حسن دی رونی رونی